one is answering sister, subhanAllah. Rahmatullahi wa barakatuh. Salam wa rahmatullah. Everybody is slip. Like what the Sheikh is saying, everybody is slip. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah, that's better, inshallah. Welcome to your to the house of Allah. Welcome to the place where we have created this, alhamdulillah, spirit of brotherhood, sisterhood, to be a family together. And may Allah Azza wa Jalla continue to shower us with His rahmah and blessings. Allahumma ameen. Now, the good news is that we are. Let me have your attention, inshallah, because we could, inshallah, delay the social part of the program until after the iftar. We will have, inshallah, about half an hour for food and socializing. But right now, we are in a very prime time for dua to be accepted. Now, count with me the chances for the dua, your dua to be accepted. Number one, you are fasting, right? Well, let's hope so, at least you're fasting. Now, fasting has a dua that is accepted. This is number one. Number two, it is pouring outside. And one of the times the dua is accepted, when the sky is sending down the rahmah. This is number two. Number three, all of you, when you first come here, you came by offering some salah, whether it is salat al-asr or two ruk'ah of tahiyat al-masjid, and you sat with the intention that you are doing i'tikaf in the masjid as long as you're staying here, right? So you are in salah as long as you are waiting for the salah, which means that your dua, inshallah, is accepted. So let's keep that in mind, that we have multiple chances for our dua to be accepted. And alhamdulillah, we are blessed that we have concluded one third of Ramadan so far. And the best is yet to come. And as I said, alhamdulillah, that we have created this lovely, beautiful environment in which we come together to communicate with each other to Allah and hope for His rahmah and for His dua, our dua to be accepted by Him. Allahumma ameen. I'm being mindful of the time. We need to stop the dua about 10 minutes before iftar so that everyone is able to get his or her date and come back to the table to be able to enjoy your iftar, inshallah. So inshallah, let's get together. And please, when someone comes from outside and they have no place to sit, welcome them in your table if they are from the same gender. And let's postpone the socializing part until after the iftar is done, inshallah. Jazakumullah khairan. And I mean specifically the table or the corner of the volunteers. Now the volunteers pretend they are not hearing me and they continue to talk, right? If they continue to talk, we're gonna dismiss them and we'll not give them a payment for tonight. Did you hear that? If you continue to talk, brothers in the back, especially pretending you're volunteers, then we will not be giving you your payment for tonight. They pretend they're not listening. They're not here. You're dismissed, khalas. You go home. طيب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Of course, if you know the ayat of reciting, please recite with me in your heart or softly in your tongue so that we're able to engage together in the dua. Yes. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
فضلا ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نموت وبك نحيا وإليك النشور. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت وأبوء بنعمتك علي وأبوء بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم إني أسألك العافية في ديني ودنياي وآخرتي. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وشمائلنا، ونعوذ بجلالك وعظمتك أن نغتال من تحتنا. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم ما أمسى بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك، فلك الحمد ولك الشكر وأنت على كل شيء قدير. الحمد لله، الحمد لله مالك الملك. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا لأنفسنا طرفة عين. اللهم إنا نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلم يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم اكفنا بحلالك عن حرامك وغنى بفضلك عمن سواك. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. اللهم لك الحمد حمدا طيبا كثيرا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم إنا ندعوك ونحن صائمون. اللهم إنا ندعوك والسماء منهمرة في البركات. اللهم إنا ندعوك ونحن في بيت من بيوتك يا رحمن. اللهم تقبل منا صيامنا، اللهم تقبل منا قيامنا،
اللهم تقبل منا صالح أعمالنا يا رب العالمين. اللهم نسألك بأنك أنت الله الذي لا إله غيرك يا رحمن يا رحيم، يا من وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم، اللهم نسألك بأن تغفر لنا وترحمنا رحمة واسعة يا الله. اللهم اجعلنا من عتقائك من النار، اللهم اعتق رقابنا من النار، اللهم اعتق رقابنا من النار. اللهم إنا عبيدك، أبناء عبيدك، أبناء إمائك، نواصين بيدك، ماض فينا حكمك، عدل فينا قضاؤك. نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك، أنزلته في كتابك، أو علمته أحدا من خلقك، أو استأثرت به في علم الغيب عندك، بأن تجعل القرآن العظيم ربيع قلوبنا يا الله. اللهم اجعله جناء لهمومنا وأحزاننا يا رب العالمين. اللهم نسألك بأنك أنت الرحمن وأنت الرحيم وأنت رب السماوات والأرض ورب العرش العظيم، نسألك بأن تجعلنا من عتقائك من النار يا الله. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا وإسرافنا على أنفسنا يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. اللهم إن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. اللهم يا رب جبريل ورب إسرافيل وميكائيل، فاطر السماوات والأرض، عالم الغيب والشهادة، أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. اللهم نسألك برحمتك بأن تنجنا من عذاب جهنم. اللهم نسألك برحمتك بأن تدخلنا فردوسك الأعلى من الجنة يا رب العالمين. اكتب لنا رفقة نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم نسألك توبة قبل الموت، ونسألك شهادة عند الموت، ونسألك رحمة بعد الموت يا أرحم الراحمين. ارحمنا إذا ما فارقت الروح الجسد، ارحمنا إذا ما ولنا تحت التراب وتولى عنا الأهل والأحباب. اللهم ثبتنا عند السؤال، اللهم أعنا على أن نقول ربي الله، ديني الإسلام، نبي يا محمد، كتابي القرآن. اجعل قبورنا وقبور موتانا وجميع موتى المسلمين روضة من رياض الجنة يا رب العالمين. اغفر لنا وللموتى المسلمين برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا عند البعث والنشور، أظلنا في ظلك يوم لا ظل فيه إلا ظلك يا رحمن. اللهم اجعلنا ممن أنفقوا في السر فلا تعلم شمالهم ما أنفقت يمينهم. اللهم اجعلنا ممن ذكروك خاليين ففاضت عيناهم من خشيتك وشوقا إلى رقياك ورحمتك يا أرحم الراحمين. اللهم نسألك من أن تجعلنا من المتحابين في جلالك يا رحمن. اللهم نسألك أن تنجينا من عذاب جهنم وتدخلنا الفردوس الأعلى من الجنة يا رب العالمين. اللهم هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين يا الله، واجعلنا للمتقين إماما. اللهم اغفر لوالدينا وارحمهما كما ربيانا صغيرا. اللهم أعنا على أن نصل رحمنا على الوجه الذي يرضيك عنا يا رحمن. اللهم هذا دعاؤنا وأمرنا ورجاؤنا بأن لا تردنا خائبين. O Allah, we ask for your mercy. You are the one who begets not, nor he was begotten, and there is none co-equal nor comparable unto you, Ya Allah. Ya Allah, we are praying to you and we are supplicating to you while we are fasting, Ya Allah. Ya Allah, we are praying to you and supplicating to you while the sky is pouring the rahmat. Ya Allah, we are praying to you and supplicating to you while we are gathered in one of your houses, Ya Rabb al-Alameen. Ya Allah, we ask you to accept our dua, Ya Allah. Accept our siyam, accept our qiyam, accept our good deeds, Ya Arham al-Rahimeen. Ya Allah, we pray to you and supplicate to you, Ya Rahman, to give us salvation from the hellfire, Ya Rabb al-Alameen. Ya Allah, shower us with your rahmah. Shower us with your rahmah, فَإِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٍ. Ya Allah, we ask you to help us be good servants of yours, Ya Rabbil Alameen. Ya Allah, we ask you to give us a tawbah before death. We ask you to give us a shahada upon death. Ya Allah, have rahmah on us when our ruh departs our body, Ya Rabbil Alameen.
Ya Allah, give us your rahmah as we are lower on the ground. Ya Allah, give us the steadfastness to be able to say our Lord is Allah. Our deen is Islam. Our Prophet is Muhammad sallallahu alayhi wa sallam. Our book is the Quran. Make our graves and the graves of those who have passed away from the Muslimin asbatuf al jannah, ya Rabbil Alameen. Ya Allah, forgive those Muslimin and Muslimat, mu'mineen, mu'minat, those who are alive and those who have passed away, ya Rabbil Alameen. Ya Allah, we pray to you, we supplicate to you to make us shaded by your shade, ya Rabbil Alameen. Make us from those who have given a sadaqah in secret so that their left do not know what their right have given. Ya Allah, make us from those who have remembered you when they were alone in the darkness of the night and their tears come out of their eyes, out of your fear and out of your love, ya Rabbil Alameen. Ya Allah, make us from those who will be enjoying the company of your Prophet Muhammad sallallahu alayhi wa sallam in al-Firdaws al-A'la min al-Jannah, ya Rabbil Alameen. Ya Allah, please our eyes with our children and our spouses, and ya Allah, have rahmah on our parents as they have raised us since we are little. Ya Allah, from your rahmah, right now, send down the rahmah on the graves of our parents and those who have passed away from the Muslimin, ya Rabbil Alameen. Ya Allah, this is our dua. Ya Allah, we beg you, we pray to you to accept it from us and do not deprive us from your rahmah, ya Rabbil Alameen. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. If I may ask you to remain in humbleness and quietness, proceed to get your water and tea and date, and please, in humbleness and quietness, come back again and continue to pray to Allah. We have about 8 precious moments that your dua might be accepted and could make or break your destiny towards Allah Azza wa Jal. Wa jazakumullah khairan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.